وسیع اللہ بلوچ کو۔ سہیل بلوچ کو۔ وسیع اللہ بلوچ کو۔ بلوچستان یونیورسٹی میں یونیورسٹی کے طالب علموں سہیل بلوچ اور فصیح اللہ بلوچ کی مبینہ اغوا کے خلاف یونیورسٹی کے طلباء و طالبات کی جانب سے کوئٹہ میں یونیورسٹی کے مین گیٹ کے سامنے جمعرات کو تیسری دن بھی احتجاجی دھرنا جاری رہا اور طلباء نے احتجاجی ریلی نکال کر نعرے بازی کرتے رہے۔ ریلی میں طلباء و طالبات کی بڑی تعداد شریک تھی۔ مظاہرین دونوں طالب علموں کی بازیابی کا مطالبہ کر رہے تھے۔ اسٹوڈنٹس نے گدروشیا پوائنٹ کو بتایا کہ چونا بیسکلی نندوکاں نوشکی ءِ دوئیں اسٹوڈنٹاں اور پاکستان ءِ ڈپارٹمنٹ ءَ دوئیں وانگا بیتگاں، حالانکہ وتی کلاس ءِ توکا ٹاپر بیتگاں، شریں اسٹوڈنٹ بیتگاں، وانگا بیتگاں۔ نوں ما اے زانت نہ کنیں کہ چیئے وجہ چست کنگ بوتگاں، چے وجہ چست کنگ بوتگاں، چیئے واسطہ برگ بیتگاں۔ اگہ گناہ چیزے کتگی، عدالت استاں، پولیس تھانہ استاں، پولیس چست بہ کننتے، جست بہ کننتے کہ ما اے جرم کتا، بغیر جرما، بغیر چیا چست کتگاں، برتگاں، لاپتہ کتگاں۔ بے شک ما نشتگاں، مرچی مارا دو شپ سے روچیں ما ہمدا یونیا نشتگیں، نہ کہ مارا ورگے چیزے استیں، ما انچو سردی ءِ سرا انچو ڈنا کپتگیں۔ بے شک است ہمدا یونیورسٹی توکا ٹیچرز بھی اتکگاں، مارا سپورٹ کتا، مارا کہ الائی گوشتگاں شما مطلب ادا جنک اسٹوڈنٹ شما نشتگے، بیائے گوں مئے گساں، مطلب شپاد سردی ءِ سرا شما بیمار بے۔ ما ہمے گپ گوشتیں کہ مطلب مئے براس کہ نشتگیں، ما ہم نشتگیں سردی ءَ، کہ مئے براس برداشت کتے کناں، ما ہم برداشت کتے کناں اے سردی ءَ، ما بھی ہم نشتگیں ہمدا۔ باز ٹیچرانی ہم باز باز منت واراں کہ آہاں بھی اتکا مارا دلبڈی داتا، مئے ساتھ ہم بھی ہم مارا گوشتگے کہ مطلب شما ما دگہ ہچ کت نہ کنیں، شمارا بس سپورٹ کت کنیں۔ دیمترا ہمیش ایں، ما اگہ چے کتے، ما سجہیں ہمے چیاں یونیورسٹی بند کنیں، ما کالج بند کنیں، ما یونیا بند کنیں، وتی ہمے پروٹسٹ بھی ہم جاری بھی، ما انچو شپ ہمدا نندیں، انچو ہمے وڑ نہ کہ ساری نشتگیں ہمے وڑ بھی دیم پروسیس پدا مئے ہمیش ایں۔ مرچی چشکہ دھرنا بئیگا ایں سہیل بلوچ اور فصیح بلوچ واسطہ۔ او 1 نومبر منڈے روچا کہ استیں لاپتہ کنگ بیتگاں، انتظامیہ ما گوشتا کہ مطلب مارا شن فوٹیج وغیرہ بھی دیے۔ گڑا مارا اے گوشگ بیتا کہ کیمرہ بند ایں، ڈیوریشن کہ استیں کیمرہ بند بیتگاں۔ اے مطلب اے ہما ٹائم چہ اے چیز کہ اسٹارٹ بیتگاں، گڑا دومی روچا چہ تقریباً مارا معلوم بیتا کہ مئے سنگت ادا نہ، گڑا ہمودا چہ ما اسٹارٹ بیتگیں، مئے مردم کہ استیں سنگت بیتگاں، اشانی سرچ کنگ اسٹارٹ کتا۔ مئے ایگزام ٹیم انی چلگ بیتا، مئے میڈ اسٹارٹ بیتگا۔ ما چوش کہ وت بھی بحیثیت اسٹوڈنٹ ما، مئے سیمسٹر سسٹم ما وت انچو وانگاں گوں کہ استیں انچو انگیج کنگ بیتگیں کہ مارا ایدگہ مسئلہ گوں ہچ کار نیست۔ گڑا وہدے کہ ما اے حال اشکو گڑا ما سک باز تورت کہ پرچا یک ادارہ توکا یک اسٹوڈنٹے پرچا کہ استے سیو نہیں نا۔ پمے ہاترا ما کہ استے سجیں اسٹوڈنٹ یکجا بیتیں کہ بایدیں تقریباً ادارہ توکا چہ مئے اسٹوڈنٹ گار بیگواہ کنگ مباں۔ اگاں یک اسٹوڈنٹے یک جرمے کتا، یک گناہے کتا، گڑا آئی بایدیں عدالت بیاراں، آئی پولیس اسٹیشن آئی نام سر ایف I R بکناں کہ آیاں یک جرمے کتا، کارے کتا۔ یک ادارہ توکا آیگ، ہاسٹل توکا چہ آیگ بیگواہ کنگ، اے منی یک طریقہ نہیں۔ اور اشی توکا، یونیورسٹی توکا چوشکہ کیمرہ ہستے، بایدیں کہ یونیورسٹی مئے ہمراہداری بکن، یونیورسٹی انتظامیہ مئے انویسٹیگیشن بکن، ہما کجام بھی ادارے کہ ہستیں، کجام بھی مردماں گار بیگواہ کتگاں، آیانی مئے رپورٹاں بیا بدا کہ پلاں مردم برتا، گڑا ما زانت کنیں کہ واقعی یونیورسٹی کہ ہستیں مئے ہمراہداری کنگی، یونیورسٹی انتظامیہ۔ مئے چونیں فیصلہ ہمیش بیتا اسٹارٹ ءَ چیں کہ مئے بس مئے طالب علم ہما کہ برتگ انت آیاں بیاراں۔ انچو روچی ما اولی گام کہ استیں مئے اے بیتا کہ ما پروٹسٹ کنیں، پروٹسٹ ءَ چہ ہچ نہ بیتا، ما وی سی گوما گپ کنگے کوشش کتا، وی سی ہمارا ہچ وڑیں ریسپانس نہ داتا، کہ چی پد ما یونیورسٹی بند کتا۔ انگت تک اشاں ہچ وڑیں مارا جواب نہ داتا، ایشی چی پد ما کہ استیں مرچی شال ءَ کوئٹہ ءَ سجیں تعلیمی ادارہ مشتا بند کنیں۔ چوشکہ بی ایم سی بیتا، پولی ٹیکنیکل کالج بیتا، اے ما بند کتگاں۔ دھرنے میں مسنگ پرسن کے چیئرمین ماما قدیر بلوچ اور وائس چیئرمین نصر اللہ بلوچ بھی شریک تھے، جبکہ صوبائی حکومت کی جانب سے صوبائی وزیر سردار عبدالرحمن کھتران کی قیادت میں ایک وفد نے دھرنے میں شرکت کر کے وزیر اعلیٰ بلوچستان میر قدوس بزنجو کی جانب سے طلباء کو بازیاب کرانے کی یقین دہانی کی، لیکن طلباء نے کہا کہ پہلے انہیں بازیاب کیا جائے، پھر احتجاج ختم کیا جائے گا۔ گدروشیا پوائنٹ، کوئٹہ۔